ابو الحسنین حیدر کرار مرکز انوار داماد مصطفی نفس مصطفی نائب مصطفی روح مصطفی جان مصطفی اخی مصطفی وارث مصطفی نور مصطفی علی صورت دکھانے سے اگر انکار کر دیتے میں کو داد رہے ہو داد نال مجلس بن دیئے کلا ذاکر بیچارہ کیا کرے تو سبولے سو تو ذاکر پڑھ سی کلا ذاکر تا ہوں میں ملتا ہوں گا لے بس سبق سنائی جاؤ تے مجلس بنی دیئے تو سب ہوں سونا جان دیو مجلس کی میں ہوں دیئے جانگے چھے میں کھڑا پڑھ دا توڑی توڑی داد نے من نال کو فارق نہیں پوندا ہولے ہولے چاکو واہ واہ مہربانی شکریہ ایو تا بندہ ہے اے جیڑا محرم میں پڑے آئی کلے رے ایو تا ہوندہ آئی بیا تا ہوندہ ہی کوئی نہیں مہربانی مہربانی بڑی مہربانی للہ تیری بڑی سخت ضرورت ہوں دیئے اللہ میاں سارے ہیں کوئی انجھے کرے سار جی داد ریون سواب ہے اللہ دی قسم سواب ہے ایک قرآن میرے ہاتھے چیوے جی رات میں ایک تلنگنگ مجلس پڑی ہے جشن پڑے راتی نو تو دس ساڑھے نو تو ساڑھے دس اتھ تعداد ہی ٹوٹل پندرہ تو وی بندے ہیں دی ایک قبلہ پڑھ دے کھڑے ہیں میں اگو بہ کے انہوں نے جشن سنے اور میں ایڈی سونی دادوں کو دیتی ہے پتہ ہی نہیں لگ دائی کہ وی بندے نال میں وی بندی چال ہے آو جی مجلس بن دیئے مومنہ نال کلا ذاکر کچھ نہیں کر سکتا قبلہ تھوڑے نال مجلس ہے توسی بی بی دے مہمان ہو تو سا بی بی نے بی بی دے مہمان بن کی آئے ہو تے میری سین دے پتران دا ذکر ہے اندے توڑے بولن دا ثواب معصوم ڈیسن معصوم خود فرمیندن تسی آئی ساڑی عزت اچھ بولے ہو کل بروز معاشر اسا توڑے حق اچھ بولے سو جی انصر بھائی بڑی مہربانی سا ناراض نہ تھی وے متا کہہ ذاکر تنگ کرن آگئے میری اپنی مجبوری ہے میں پاڑی نہیں سکتا تے میری مجلس نہ بنے من بخار ہوئے دے علی صورت دکھانے سے اگر انکار کر دیتے جہالت میں ہی جیتا تو جہالت میں ہی مر جاتا جہالت میں ہی جیتا تو جہالت میں ہی مر جاتا مر جاتا علی نے چن لیا کعبے کو آمد کے لیے ورنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا سارے بولے حیدری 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 ادچے علی نے چن لیا کعبے کو آمد کے لیے ورنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا بیٹھے ہو شکر الحمدللہ سارے بول پہ ہو میرا اللہ ایک خاص مہربانی فرمائی وے اور چار سترہ مہیاں علی پڑھنا چاہنا ماہ رمضان کل دسنا لے وہ جس نے موت کو بھی اپنی موت مار دیا
آپ نہیں سمجھے. میں کہ ڈسن والے ماہ رمضان. وہ جس نے موت کو بھی اپنی موت مار دیا, جو زندگی کے لیے زندگی کا باب ہوا. پتہ نہیں کون بولے سی, جو زندگی کے لیے زندگی کا باب ہوا. یہ بات طے ہے کہ آدم سے لے کے خاتم تک فقط علی نے کہا ہے میں کامیاب ہوا. فخر بھائی سر حیدری نا علی علی, جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے. یہ شعر کی ندرت نہیں, ندرت کہتے ہیں خوبصورتی کی, یہ شعر کی ندرت نہیں, تاریخ ہے لوگوں, جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے. یا علی سر ٹھیک ہے جی, میں تو ہمیشہ ہی فریش ہونا سر جی. او یار میں ہمیشہ فریش ہونا, جس ویلے میں ممبر تے آنا نا من بھول جاندی یہ ساری دنیا, ول میں سین دے ذکر چاہ وینا, اور ول میں اتنا ایک محبوب, من تو پتہ نہیں لگتا میں گھنٹہ پڑھیا, میں تو محرم وچ ڈیڑھ ڈیڑھ گھنٹہ پڑھدا رہی. ایک سونی سونی سلوات تے پڑھو سونے سونے چہرے نال سونی سونی سلوات. میں ذرا سیٹنگ کر گئی نا اسد بھائی. حسین میرا مولا منہ کریم ہے, امام حسین چودہ چ ہک کے, چاچا جی چودہ چ علی وی ہیں, محمد وی ہیں, حسن وی ہیں, حسین ہے کے. سبحان اللہ. راہب آیا امام حسین دے در تے, توجہ ہے, رسول پاک کو لایا, فرمایا اولاد ہے ہی کوئی نہ, قسمت اچھی نہیں. راہب مجھے کے ونجن لگا تے بادشاہ حسین دی نظر پہ گئی. تاکہ سرائی کی دا لطف دے ماں ناظم ممبر ذاکر صاحب, ذاکر صاحب داد نہیں بنی, بیا ذاکر کی رہے, بڑی مہربانی, اتنا اتھے آ بھائی, تیرے تے رنگ سٹے سا, میرے سامنے بہ یار, دیکھو بڑا مزیدار کتا سنوا وا, برا دی طبیعت الگ ویسی. بادشاہ حسین دی پہ گئی نظر, حسین فرمیندن راہب ساڈی چوکھٹ تو بن کے سوالی نہ ون, سر جی بول پو چنڈا والے, ساری چوکھٹ تو بن کے سوالی نہ من, کم نہیں تھیا جی تیرا تحالی نہ من. سر جی سر جی سر جی مہربانی, حالی نہ من, بڑی مہربانی, حالی نہ من, یعنی اجے نہ من. دیکھو جی مادری زبان ہوتی ہے نا جی, میری زبان ہے سرائے کی مادری, جیڑا بندہ مادری زبان بولے نا اون دے جیویں جیویں او ستر پڑھ دے یا لفظ بولے دے اون دے چہرے دے اثرات تاثرات ہی بدل دین, انہاں کو انگلش چا دین ایکسپریشن ایکسپریشنز. ہن میں سرائے کی پڑھ سدرا میرے تاثرات لکھے تاکہ میرے چہرے تو پتہ لگ سی ستر اے ہے. مولا فرمیندن راہب ساڈی چوکھٹ تو بن کے سوالی نہ ون, کم نہیں تھیا جے تیڈا تحالی نہ ون, جل ولا تیکو اولاد میں گھنڈے نا, آج گئے تا ولا یار خالی نہ ون. بڑی مہربانی, شاباش, زندہ باد.
چلو آج گئے تا ولا یار خالی نہ وانج. امام حسین دی عزت بھائی پڑھا او تو قصیدہ پڑھ دا او تو قصیدہ پڑھ دا حسین روٹی رجا کے دین دے حسین ایک دو گرا نہیں پوچھ دا میں کن ونجا آئے کتا ونج پڑھا حسین روٹی رجا کے دین دے حسین ایک دو میں کریم دسے نا کریم کیویں ہوندن لفظ کریمی کیا ہوندی ہے حسین ایک دو گرا نہیں پوچھ دا توجہ ہے حسین روٹی رجا کے دین دے حسین ایک دو گرا نہیں پوچھ دا سویر منگو یا شام ویلے او دھوپ نہیں دے دا او چھاں نہیں پوچھ دا او دھوپ نہیں دے دا کریم کون ہوندن او چھاں نہیں پوچھ دا جڑا بھی ویندا ہے کربلا دو او کربلا تو نہیں خالی ولدا حسین منگ دے کمال لیندا ہے حسین مذہب تے نا نہیں پوچھدا اے دری اے دری اے دری اے دری اے دری حسین منگ دے کمال لین دے حسین مذہب تے ہون چیرے کھیل گئے دیکھو جاتی مارو بے شک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات کوئی کہیں بھی علی کو پکار پکار سکتا ہے نہیں سمجھے یار کھلی چھوٹ ہے کوئی کہیں بھی علی کو پکار پکار سکتا ہے کیوں علی سبھی کا مقدر سنوار سکتا علی سبھی کا مقدر سنوار سارے بولے تواری محبت اچ کھڑا داد دے سو اباسی نہ آسی سیریس باسو اباسی ہیں تو اباسی ہیں علی سبھی کا مقدر میں اسد عباس اڈ اڈ کے پڑھ سا تو میں اڈی پو سا علی سبھی کا مقدر سنوار سکتا ہے عرض کریں کرم علی کا جو اترا وہ جوف کعبہ میں وہ اپنے گھر میں بھی کعبہ اتار اے دری اے دری ہن ماحول بن گیا ہن قصیدے والا مزاج میرے بھائیوں دا بن گیا جی فریش قصیدے بادشاہ انشاءاللہ تعالی بالکل فریش قصیدے زندہ باد طبیعت لگ جائے اعلی قصیدے لالے واہ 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 ہائے نعرہ حیدری
اجازت ہے فیروز لالا بھائی جان لالے ایڈو آو بھائی جان توڑے توڑے میرے ناظر میں ممبر توڑی تو سا اٹھی با تو سا ہی پاس ہوا ایڈو آو تو سا ناظر میں ممبر دی بڑی ڈیوٹی ہے بہت جی میں ذاکر دی ڈیوٹی ہے نا جی ناظر میں ممبر دی بھی ڈیوٹی دے جڑے جڑے انہ دا کم ہے اندے بھی خوبصورت انہ دی ڈیوٹی ہے اور نال نال ہے کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا کیوں ہی میرا قصید ہے کیوں ایو میرا قصید ہے کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا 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 یا لے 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 لیکن ان میں خشکی نہیں رکھنی خوبصورت کر کے تھوڑا تھوڑا ساتھی کو چلانا ہے اور تھوڑا تھوڑا اس کو کام کر دے تاکہ آواز خوبصورت جائے بڑی مہربانی کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا یا علی ابراہیم بنایا کیوں خالق گھر بنوایا ابراہیم بنایا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا جن گھر وچ وسنا نہیں جن گھر وچ وسنا نہیں ول کیوں تعمیر کرایا سارے بولو حیدری سر جی سر جی بڑی مہربانی بڑی مہربانی ول سنو جن گھر وچ وسنا نہیں جن گھر وچ وسنا نہیں ول کیوں تعمیر کرایا کیوں خالق جن گھر وچ وسنا نہیں جن گھر وچ وسنا نہیں ول کیوں تعمیر کرایا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا تلامی ہاں جی ہاں چاچا جی جڑا وسنا ہی نہ اللہ رہوے نہ اللہ وسے نہ اللہ دی کوئی اولاد نہ اللہ کہیں دی اولاد نہ اللہ کو کوئی کمرہ چاہیے نہ اللہ کو کوئی حویلی چاہیے نہ اللہ کو کوئی وسن رہن واسطے جا چاہیے سمجھ نہیں آئی کیوں بنوایا کیوں نبیاں تو بنوایا کیوں اے پلان کیتا کیوں اے منصوبہ کیتا انصر عباس اس کیوں دی سمجھ نہیں آئی اسد عباس وال آ گئی پوچھو کڈن آئی میں دسے نا ایک رات سہانی آئی او تیرا رجب دہائی تھوڑی مرضی ہے تھوڑی مرضی ہے
حیدری ایک رات سہانی آئی تیرا نجب دہائی اس گھر دے ریموٹ ریموٹ اندے بڑے فائدے وی ریموٹ دے اے بعض اوقات ادا کم آدھے جو حد مک ویندی ہے میرے پاس ریکھا ہے ول پیا پڑھدا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا این کیوں دی سمجھ اتھے تے میں شعر پڑھسا اللہ دا نام منائے ہن ایک منٹ نیاز اپنے کول رکھا ہے میں شیر تو بعد جے لونی ہو سی لے لے سا ایک رات سہانی آئی او تیرا رجب دہائی اس گھر دے پاسے ٹر پے سردار اسد دی جائی سر جی بڑی مہربانی ایک رات سہانی آئی او تیرا نجب دہائی اس گھر دے پاسے ٹر پے سردار اسد دی جائی ذرا گھر دی قسمت ویکھو ذرا گھر دی قسمت ویکھو ذرا گھر دی قسمت ویکھو اکو حیدر آن وسایا بڑی مہربانی حیدری ذرا گھر دی قسمت ویکھو ذرا گھر دی قسمت ویکھو اوکو حیدر آن وسایا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا کیوں خالق گھر بنوایا کیوں ابراہیم بنایا سر جی بڑی مہربانی اسد عباس این کیوں دا پتہ لگ گیا ہیں جی کہ اون گھر وچ ول علی مولا آ گئے کیویں آئے ہن میں ہن پڑھسا کیویں آئے میری سین بی بی فاطمہ بنت اسد جنہاں کو میں مصرے چاکے سردار اسد دی جائی ہائے وسیم عباس تیری پھرتیاں سردار اسد دی جائی اسد سردار رہی اپنے قبیلے دا جناب اسد دی دھی توجہ ہے ہن میرے پاس لکھا ہے میں امام حسین دا کمیاں میں علی مولا دا کمیاں کمی کون ہوندے جڑے سرداراں دے قصیدے پڑھن میرا سردار علی ہے اسد عباس ہن میرے کول سنے میں علی پڑھدا کیویں ہاں چاچا جی آج میں لکھا ہے میں علی پردک حیدری انصر عباس لکھا ہے میں علی دا منڈیا کھاوا میرا پیو کھاوے میرا دادا کھاوے میرا ٹبر کھاوے آج علی پڑھن دا وقت آوے تے میں کمی کرا اور میرے پاس لکھا ہے اللہ دی قسم بی بی فرمائی دی ہے میں کعبے گئی ہاں ادرات دویلا بارہ تیرہ رجب دی رات بی بی آدھی ہے میں کعبے گئی ہاں دروازہ بند آئی بی بی آدھی میں دیوار دے کول آئی دیوار بی بی دی عزت کی تھی دیوار پھٹ گئی دیوار ہٹ گئی بی بی آدھی میں اندر آئیاں جس ویلے میں اندر آئیاں اور اگلیاں گلہ بی بی خود فرمین دیئے بی بی آدھی میں اندر داخل تھئیاں میں چپ کر کے بہ گئیاں ہاں سن بی بی آدھی میں اندر داخل تھئیا میں جب کر کے بہ گئیا میں قرآن بلایا میں تسبیح پڑھ دی سر جی علی حیدری لالا جی
انہاں درختاں چوں انہاں کناتاں چوں اے صاحباں چوں آسمان تو فرشتے لے کے علی دی آمد دی داد نہ رہن ول پنن دا فائدہ ہی نہیں ذرا سر چوے بی بی خود فرمیندی اے میں اندر داخل تھئی میں چپ کر کے بیٹھ گئی میں اندر داخل تھئی میں چپ کر کے بیٹھ گئی میں اندر داخل تھئی بڑی مہربانی میرے تسبیح پڑھ دے پڑھ دے میرا حیدر صفدر آیا یہ توجہ اچھا انصر عباس بھائی لالا جی سن دے پیو ایندا مطلب ہے کہ ایک منصوبہ آئی میرے اللہ دا کہ میں این کرے سا ناظم منبر بھائی این کرے سا ایک گھر بنے سا نبیاں کولوں بنوے سا ول 12 اور 13 رجب دی رات علی دی اماں سڈے سا ول علی مولا تے ظہور ہو سی بولو تے صحیح یار ناراض تے نہ تھی ہو یار اوکے کرو سارے اوکے کرو اوکے کرو اوکے ہو گیا جی جی بالکل جی مزدوریاں کیتیاں نبیاں ابراہیم اسماعیل مزدوری کیتی اللہ دا گھر بنیا اچھا ای پلان مکمل ہو گیا لیکن اجے نہیں ہویا تسا پوچھو یار وسیم عباس علی آ گئے اجے نہیں منصوبہ رہ گئے جیا رہ گئے کیڑی جگہ تو ہن غور کرے گل اصل دا سامن آیا میں پردا چاوڑ آیا سر جو سر گل اصل دا سامن آیا میں پردا چاوڑ آیا جڑی گل نہیں سمجھ تے آندے او گل جم جاوڑ آیا جڑی گل نہیں سمجھ تے آندی او گل سمجھا بن آیا گل اصل دا سامن آیا میں پردا چاوڑ آیا جڑی گل نہیں سمجھ تے آندے او گل سمجھا بن آیا رب تیرا رجب تو اج تائی رب تیرا رجب تو اج تائی رب تیرا رجب تو اج تائی گھر حاجی تو چموایا طبیعت لگی ہے ہاں جی رب تیرا رجب تو اج تائی گھر حاجیاں تو چموایا او قصیدہ پڑھ یہ تیرا رجب دا جڑا سا جڑا میں کو پسند ہے ہاں یس ولی نیول ول ول
ولی نیول ول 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 او شے اکھین دیئے جنہی بہت اہم ہوئے مثال جلسہ آئی آج اسد عباس دے فون ہے یار ول اعلان کر بھئی مجھے ول اعلان کر ساڑا یارہ مارچ جلسہ ہے ول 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 پہلا ولی اللہ دوجا ولی نبی تریجا ولی علی اے تیرا رجب دے قصیدے ہی وے یہ قصیدہ میں علی اتنا پڑھے ہی نہیں اگلے سال دیکھو اگلے سال دیکھو ہو سکتے آپ پڑھا اچھا ولی پہلا ولی اللہ ذرا غور کر رہے ہیں یہ خوبصورت تے دوجا ولی نبی تے حضرت عمران دی حویلی 12-13 رجب دی رات جبریل آ گیا بی بی فاطمہ بنت اسد کول مہذب انداز کھڑو کے جبریل دے اے ولی نیول ول ول آکھیا ہے علی دی اما آوے میرا گھر آن وساوے ولی نیول حیدری ولی نیول ول ول آکھیا ہے علی دی اما آوے میرا گھر آن وساوے ولی نیول ول ول آکھیا ہے علی دی اما آوے میرا گھر آن وساوے میرا گھر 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 بت کدا ہے اکوہ قبلہ بناوے حیدری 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 ولی نیول ول ول آکھیا ہے علی دی رما آوے میرا گھر آن وساوے ولی نیول ول میں کو مدہ نہیں پیا آنا میں کو نہیں پیا آنا میرے پاس طریقہ ہے میں پیا پڑھ دا ہوں ولی نیول ول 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 آکھیا ہے علی دی اما آوے میرا گھر آن وساوے ولی نیول ول ول آکھیا ہے علی دی اما آوے میرا گھر آن وساوے میرا گھر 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 بت کدا ہے اکو اج قبلہ بناوے میرا گھر آن وساوے میرا گھر ہاں یس تھینک یو تھینک یو ویری گڈ سوزیوں ہوں میری طبیعت راضی تھی گئی ہے میرے پاس ہری گائے ماں ہے دردی وسیم عباس کو ضائع نہ کرو نیاز حسین بڑے موڈ چاں میں بڑے موڈ چاں میں کو ضائع نہ کرے نیاز دے لالچ تے کوئی نہیں پڑدا کھڑا میں بانی آئی مجلس دا نیاز واسطے نہیں اپنی طبیعت نال کڑا پڑدا ماں ہے دردی آندی پئی نشانی دس دی راوے میرا گھر آن وساوے ولین ول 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 آدھو جے حیدری ولی نیول ول
ول آکیا ہے علی دی اما آوے میرا گھر آن بچاوے ولی نے ول تھینک یو مجمع چودا ہی پئی مجمع چودا پئے میں اگر مجمع سماون آیا میں کوئی بسترے کی رائے تے نہ میں کوئی سماون آیا جبرائیل امی اللہ دی قسم میرے بدری ہے 12 اور 13 رجب دی رات مؤدبانہ انداز وچ علی دی اماں دے کول کھڑا کیا دے جے دل ہووے راہ بنواوا او سر جی سامنے آؤ انتے آؤ انتے آؤ ہاں جے دل ہووے کم چاہی کھڑا للا کم چاہی کھڑا انہیں کام اتے کی دکھڑا جبرائیل امی علی دی اما دے کول کھڑو کیا دے جے دل ہووے راہ بنواوا نہیں تا کعبہ توڑ کے آوا حیدری مل گیا ہے او بی بی دیر نہ لاوے میرا گھر آن بچاوے ولی نے ول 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 حیدری سیٹنگ دی دات تے میری سیٹنگ دی دات تے دیو آو جناب جنابے پون سٹان جناب ملک امیر عباس صاحب کی ولو کعبہ بہت مولد سینئر مداح خان اور بڑے سونے مداح خان اور بڑے کمال مداح خان بڑے عزت والے مداح خان ممبر پاک تے آ گئے سر جی مری سیٹنگ دی رات دیونی وین ولی نے ول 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 آ کے آئے علی دی اما آوے میرا گھر آن وساوے ولی نے ول سر جی امام حسین دا نوکراں مولا علی دے قصیدے پڑھدا لکھدا تے پڑھدا شیعہ دے قبرستان وچ بڑا مردے اٹھی باویں سر چوائے علی دی اما دے کول کھڑو کے جناب جبریل فرمیندے نے اللہ پیا دئی نہ گھبراویں رب ہے یہدا کول تے دے گے شیر خدا دا حیدری نہ گھبراوے رب ہے یہدا کول تے ہے شیر خدا دا اے مسئلہ حل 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 ہو گیا ہے اے گھر ہن روشن رہوے میرا گھر آن بچاوے اے مسئلہ حل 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 دی سیٹنگ کرنا اوکھا کام ہے این ول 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 کو نبھاونا اوکھا کام ہے بڑی محنت کرنی پوندی ہے تو سب بول پوندے ہو ساری زندگی ود ویندی ہے یس تھوڑے بولن نال سا کو آکسیجن ملدی ہے تھوڑے بولن نال ساری زندگی ود ویندی ہے ہائے ہائے تگڑے دیوا ہے اے لو اے سونا وسیم عباس آج تک نہیں اتے ہی ودے اے لو
اے علم اے سہنا منبر غازی دا ہے تھک گئے تھک گئے تھک گئے فخر لالا تھک گئے لالا اسد عباس تھک گئے نہیں ہائے اے علم اے سہنا منبر غازی دا ہے ای علم دے تل اے لشکر غازی دا ہے سر جی سر تے نہ ہلاو یار سر نہیں اے علم اے سونا منبر غازی دا ہے اے علم اے سونا منبر غازی دا ہے اے علم دے تل لشکر غازی دا ہے اے علم دے تل لشکر غازی دا ہے جوہر غازی دا حیدری میں ٹھڈا پڑھدا کڑا لالا لالا ٹھڈا پڑھدا کڑا میں ٹھڈا پڑھدا کڑا میں ٹھڈا دا کیڑا سر جی چاچا جی بندے لفٹ ہی نہیں کروے دے میرے پاس تیری گا میں پیا پڑھدا رب کولو منگنا سلام سجا کے تھوڑی مرضی بڑی مہربانی رب کولو منگنا سلام سجا کے رب کولو منگنا سونے پیر دا لنگر کھا کے سونے پیر دا لنگر کھا کے سونے پیر دا لنگر کھا کے اس جہان چ سارا لنگر غازی دا ہے اس جہان چ سارا لنگر غازی دا ہے جے رج رج کھاوے او نوکر غازی دا آ تجھے ہائے دری ہائے دری سر جی شکریہ کیا بات ہے بیٹھیو ہلو اجیو لالا توں جیویں تم ایک خوبصورت انسان ہے میرے سوزی جیویل انہیں سوزیاں دے اگو سوزی بچے جیویل تیرے واسطے دعا ہی منگی نہیں پئی کدے تیرے گھر والے ہی نہیں منگیاں نہیں نہ دی نیاز بہو ساری دن بہ دن ودھدی وندی ہے ودھدی وندی ہے ودھدی وندی ہے دیکھو جی محنتی بندے کو اللہ دیندا ہی بڑے اے میرے نال محنت کریں تے اللہ انہاں دے بختاں وچ اضافہ فرماوے اللہ انہاں دے دیاں پتراں کو آباد تے شاد رکھے اللہ تعالی دی ذات انہاں دے بالاں کو وڈے وڈے افسر بناوے جیندے رہو تھینک یو اسد عباس ہوں ڈکھا مجمع پیا چاہنا سندھ والا بابا سندھ سندھ والا بابا سب تو پہلے الم لوا سب تو پہلے الم لوا سب تو پہلے اج بھی سندھ ہر گھر غازی دا ہر گھر غازی سگ سدا منوال کلندر غازی آ دوچے
ਭਾਵੇਂ ਤੁਸੀਂ ਹੁਣ ਬਹੁ ਜੀ ਹੋ ਬੜੀਆਂ ਦੁਆਈਆਂ ਤੁਹਾਨੂੰ ਹੋ ਗਈਆਂ 80-80 ਸਾਲ ਦੇ ਹੋਸੇ ਨੇ ਜਿਤਨੀਆਂ ਇਹਨਾਂ ਤੇ ਦੁਆਈ ਹੋ ਗਈਆਂ ਨਾ ਇਹ ਕਮ ਅਜ਼ ਕਮ 85-85 ਸਾਲ ਦੇ ਹੋਸੇ 80 ਤੋਂ ਢੇਰ ਮੇਰਾ ਤਾਂ ਦਿਲ 100-100 ਸਾਲ ਦੇ ਹੋਵੇ ਹਾਂਜੀ ਇਹ ਤਾਂ 120 ਦੇ ਹੋਵੇ ਹਾਂ ਇਹ ਇਸੇ ਗੱਲ ਤਾਂ ਆ ਕੇ 120 ਦੇ ਹੋਵੇ ਬਾਬੇ ਬਹਿਰ ਵੰਜ ਕੇ 120 ਮੰਗ ਲਵੇ ਇੱਕ ਸਲਵਾਰ ਜੀ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਕਿਨ ਗਏ ਮੇਰੇ ਚਾਚੇ ਕਿਨ ਗਏ ਮੇਰੇ ਲਾਲੇ ਉਹ ਹਲਾਲੀ ਸਦਾ ਦਾ ਹੱਕਦਾਰ ਨਹੀਂ ਜਿੰਦ ਦਿਲ ਵਿੱਚ ਅਲੀ ਹਰਾਮੀ ਜੋ ਹੋਇਓ ਵਾ ਗਿਲਾ ਕੋਈ ਆ ਦੂਜੇ ਹੈਦਰੀ ਹੈਦਰੀ ਜੇ ਅਲੀ ਦੇ ਬਰਾਬਰ ਤੂੰ ਕੰਮੀ ਖੜੇ ਵਲ ਹਰਾਮੀ ਜੋ ਸਿਰ ਚਵਾਏ ਤੂੰ ਜੋ ਹਰ ਸਾਲ ਆਪਣੇ ਕੀਤੇ ਗੁਨਾਹ ਜਵਾਨ ਕਰੇ ਜੇ ਅਲੀ ਨਾਲ ਵੈਰ ਤਾਂ ਸੁਣ ਹਾਜੀਆ ਖਾਲੀ ਚੱਕਰ ਮਰੇ ਸਿਲਾ ਕੋਈ ਸੁਣ ਹਾਜੀਆ ਖਾਲੀ ਚੱਕਰ ਮਰੇ ਸਿਲਾ ਕੋਈ ਜੀ
بزرگا دل کیوں رولیا کہے رولائیا جی بزرگا دی آئین وطن بہو پیارے ہوں تُسا پوچھیا کیوں رونیے اڈا رونیے جڑا حسین تیاری کیتی ہے کئی بی بی جندرے کھڑی مرے دی ہے کئی بی بی برکے کھڑی چھبلے دی ہے کئی بی بی چادر کھڑی پہن دی ہے کئی بی بی بال کھڑی چین دی ہے کئی بی بی آدھی کھڑی ہے وس دیتا سونے آسے مام مل مولادا وطن بہو پیارے ہونے لنجے کوئی وسن لے وے موسم ہے جی آجی کوئی وسن لے وے اسا زاکرہ کو پتہ ہے یا ملک اسد عباس جڑے لوگ دور رانن انہوں کو وطن دا پتہ ہے وطن کتنے پیارے ہوں وطن ای مدینہ وسن علی حسین جتھا نانے دا روزہ آس نانے محمد دا روزہ چھوڑنا سوکھا آئی جنہ ولید دربا اور صدی آئے حسین خط پڑھ کیا دینا نا تیری امت نہیں ٹکڑنے دی تیاری تو بڑے مسائب کوئی نہیں بڑا دکھا مسائب تیاری حسین دا ٹرنا کوئی سوکھ ہے یار ہائے تا کرو چاہ حسین دا ٹرنا سوکھ ہے ٹریا یوں ویلے او جناب کیاں دے تھی وین دن باند پروازے او ودا آپ کریں دائے چپ کر کے ہر گھر سن دا وے مصائب او ہن ٹور چ مال او پیاں دی لالئی ہوی فضل دی عمر درا دے او نہیں ٹکن دے دے اسا مغرب دی وانج پڑ صوبہ تھک گئے ہو زیادہ نہیں پڑھ دا ایک بند بھی اچھا پڑھ دا لیکن کوئی عام بند نہیں پڑھنا بہت کچھ پڑھ سکتا مسائب وچ لیکن جڑا بند میرا دل پیا کریں دا نا حسین دی تیاری دا میرے پاس نہیں گیا میں کو اللہ دی قسم ہے میں پیا پڑھ دا ٹریا ٹریا وطن تو نال جنازیاں دے تھوڑی مرضی یار تے کائنات دا پاک نوابے ٹوری حسن دی جا تے اون دی امڑی سفر کو سمیج سوا سنی ودا لک لک رو جائے بینی تو کیوں اکبر دا دیکھ شبابے او اجا پندران ڈیدہ اصغر ہے کیوے کرسی صفا صفا ربا و ربابے و ربابے بس ختم میری مجلس ایک میں دو سطرہ وین دیاں پڑھنی ہیں بھائی کو ممبر دے وہاں حسین ادن عباس فیرست بنا
اسا مدینہ چھوڑنے کتاب آ دیئے عباس اتھے بولن جڑا مدینہ چھوڑن دا نام آیا نا چاچا جی کتاب جی لکھے عباس جوش کیتے غازیہ دے سردار مدینہ ہمارے باپ کا ہے مدینہ ان کے باپ کا نہیں یہ کتاب جی لکھے مولا مدینہ کیوں چھوڑیں دے ہو حسین فرمیدن میں کو کیسا مئید ہے آدھے مولا سردار تو کون ہے آدھے مولا نوکر سروینہ فرمیدن جی میں آنکھا ہوں لکھ عباس کاغذ کلم دوات چاہیے اتھا ہی لکھا ہے میں چھوڑ دے سدو یہ ترہ منٹ دے وچ عباس لکھے نصر من اللہ وفت ہن قریب حسین فرمیدن عباس این کو مٹا ان دی جگہ تے لکھ انہ للہ و انہ الیہ راجعون عباس میں لڑن نہیں پیا ویندا ختم میری مجلس 18 بنو ہاشم دے جواناں دے نام عباس لکھن اللہ جانے کیڑے خیال چو ہن مولا فرمیندن عباس میرے پاس دیکھ جیویں آنکھاں اوویں لکھسیں نہ سفارش کرے سے نہ عباس جیویں لکھوے سا اوویں لکھیں آدے مولا حکم سیدہ دے لکھ زینب بنت علی اسیر شاہ آئے تا کرو چاہی یار زینب بنت علی اسیر شام جی اس تو بڑی سونی گل کیتی عباس دی زندگی اچ این تو اوکھا کم ہائی کوئی اللہ جانے چاچا جی عباس کی میں لکھی آئے وال حسین فرمند لکھ کلسوم بنت علی اسیر شاہ خوشیاں مک گئی طاقت کاغذ کلم دوات زمین تے رکھی امام اللہ کے امام حسین دت پد قدمیں چ رکھ کے ہاتھ جوڑ کیا دے جڑے ہاتھ وے کھچا کٹا سفر ہو دل بہو آنکھ نبیڑی پورلا